گلیں چاروکاں، بلوچ راج ءِ تاریخ نہ دنز ءُ مجاں گار انت، نہ اے کسیں سمجھا نہ آیوکیں چیزے۔ گپ صرف اش انت کہ ہما مردم کہ بلوچ راج ءِ تاریخ ءَ بیان کنگ لوٹی، آئی وتی مارشت چی انت؟ آئی وتی تصور چی انت؟ پرچا کہ وہدے کہ ایران ءِ دانشور یا مئے ملک ءِ حاکم یا مئے دشمن ہمسائگ وہدے کہ مئے سرا تاریخ، مئے تاریخ ءَ لکھیت تو یقیناً آ مئے نظرا گوں، مئے قلبا گوں آہاں نہ لکھیت۔ آ وتی تب مطابق آئی ءَ لکھیت۔ آئی مطلب ہمیش انت کہ آ بلوچ راج ءَ را ایر بجنت۔ اگاں ایر جت نہ کنتی تو انچیں انچیں فلسفہ ءُ خیالات پیش بکنت کہ وانوک وت گڑ منجانی توکا بکپیت۔ ءُ ہمے شکل ءَ کہ رشین دانشوراناں یا کمیونسٹ دانشوراناں ہر وقت ءَ کہ استیں بلوچ راج ءِ سرا چیزے لکھگ کوشش کتگ یا لکھتگ، یعنی مقصد بنیادی طور پر مذہب دشمن نظریات بیتگ انت۔ چونکہ بلوچانی تاریخ یا آنی ہسٹوریکل میموریاں گوشتگ کہ ما سامی انت، بزاں آہانی سیادی وارثی گوں عربستان ءَ، گوں عرب قوم ءَ جوڑ کنگ کوشش کتگ۔ تو اینٹی سیمیٹک لابی ءَ آہاں یکش کوشش کتگ کہ آنی اے کلیم ءَ رد بکننت ءُ پیش بدارنت۔ اور یک مزنیں گپ است کہ بلوچ راج دپتر توکا بلوچ وترا باز برز لیکیت۔ شما گندگت کہ بلوچ تاریخ ءَ چہ آئی سنٹ برز انت۔ آ کش ءُ کر ءِ باز راج قوم ءَ وتی برابر نہ لیکیت۔ پمشکا باز تاریخ دانانی کوشش بیتگ، شعوری کوشش کہ آ بلوچانی اے چستیں یا سنٹیں سرا جہل بکننت۔ آئی ثابت بکننت کہ بلوچ ءِ بنیاد از چہ قدیم ءَ اکر طاقتور نہ انت کہ آ مملکتانی واجہ بیتگ یا کسے مملکتانی واجہانی سیاد ءُ وارث بیتگ۔ پرچا کہ من ویسرا گوشتگ کہ سمیٹک تھیوری بنیاد اگہ تو منئے کہ بلوچ کلیم کنتے، آئی مطابقا کہ آ پیغمبرانی چک ءُ اولاد انت۔ آ قرآن شریف توکا موجودیں تمامیں پیغمبرانی سیاد ءُ وارث انت۔ آ وارثیں دراہیں سمیٹک مذاہبانی۔ آ وارث انت بابل ءُ نینوا ءِ، سبائی سلطنت ءِ، اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ رند قریشی بادشاہت انت یا قدیم میدیا ءِ سلطنت ءِ وارث انت۔ تو تاریخ داناں کوشش کتگ، شعوری طور پر کوشش کتگ کہ آ بلوچ ءِ اے مزنیں کلیم ءَ بپروشاں۔ پمشکا آہاں بلوچ ءِ راج ءِ تاریخ ءِ باریگا عجیبیں فلسفہ پیش کتگ انت۔ ما شما درست زان انت کہ امریکن دانشور سلیگ ہیریسن کہ آئی ءَ In the Shadow of Afghanistan ءِ تہا بلوچ راج ءِ باریگا وتی ریسرچ ءُ تحقیق بیان کتگ انت۔ بلے سلیگ ہیریسن ہم یک جملہ ءَ رو لکھیت کہ بلوچ راج تاریخ دنز ءُ مجاں گار انت۔ سوال اش انت کہ اکریں بلائیں امریکن فلاسفر ءُ زانتکار اے گپ ءَ پرچا کنت؟ بلوچ کہ 1000 سال ءَ وتی بنیاد باریگا سیمیٹک وترا گوشیت، آ پرچا پٹ پول نہ کننت؟ گلیں چاروکاں، دومی پہلو است انت کہ بلوچ یک وترا سیمیٹک گوشیت۔ ما پیسرا گوشتگ کہ سیمیٹک مطلب آئی نظر ءَ چی انت؟ بلے مئے ملک ءِ دانشور، انچو کہ مئے نصابی کتابانی توکا لکھتگ، یا مئے وتی بلوچ راج ءِ بازیں نازانتکاریں دانشور بلوچ تاریخ باریگا اے گپا بیان کنت کہ بلوچ راج یک خانہ بدوشیں قبیلہ ہے۔ از چہ قدیم ءَ آئی کار مالداری بیتگ ءُ کاہے ءُ آپ ءِ شوہازا آ ملک در ملکاں ملک گولے بیتگ۔ و آ بلوچستان ءَ ہم چراگاہانی شوہاز ءَ اتکگ۔ آ گوشنت کہ چاکر و گوہرام ءِ جنگ ہم چراگاہانی سرا بیتگ۔ آ بلوچ ءِ اصلی کلیم ءَ ہچ اہمیت نہ دینت۔ اے وڑیں نظریہ کہ بلوچ ءِ تاریخ دنز و مجاں گار انت یا بلوچ خانہ بدوشیں قبیلہ ہے، اے پہ بلوچاں یک مزنیں شہماتے۔ آہانی ہسٹوریکل میموری سرا یک بلاہیں طنزے۔ بلے چاروکاں، ما گوشگ لوٹیں پروگرام ءِ توسط ءَ چہ کہ ناں بلوچ تاریخ دنز و مجاں گار انت، ناں بلوچ خانہ بدوشیں قبائلے، اور ناں ہی بلوچ بلوچستان ءَ مالداری و چراگاہانی شوہاز ءَ اتکگ۔ گلیں چاروکاں، بلوچ راج تاریخ چو روچ ءَ رژن، چو ماہ ءَ درپشناک انت، بلے ضروری انت کہ آئی واسطہ چم مئے پچ بہ بنت، دل رژن بہ بیت اور حقیقتانی درگیجگ و قبول کنگ ءِ مئے توکا صلاحیت بہ بیت۔ گلیں چاروکاں، یک ٹی وی پروگرامی تہا بلوچ راج ءِ یک سرکماشیں بزرگ لیڈرے ءَ چہ میزبان ءَ جست کو کہ شما بلوچ 12می صدی ءَ بلوچستان ءَ اتکگ ات و اے علاقہ شما پہ زور و زبردستی فتح کتگ انت۔ شما بلوچستان تہا، بلوچستان سرا بلوچ قوم وتی حق ءِ دعوی ءَ چطور کت کنت؟ تو مئے بزرگیں واجہ ءَ وت سوال کت کہ کسے ہست کہ آ بلوچستان ءِ دعویدار انت؟ یعنی مارا چہ کسے دگہ کسے ہست بلوچ راج ءَ چہ علاوہ کہ آ گوشگا بہ بیت کہ اے سرزمین منیگ انت؟ تو دومی ءَ جست کنوک وت اجکہ بیت۔ گلیں چاروکاں، ہمے وڑا مئے دعوی انت لبز بلوچ سرا۔ سوال پیدا بیت کہ لبز بلوچ کہ بلوچاں پہ وتا دوست کتگ، ایشی بنیاد چہ کجا اتکگ؟ اے لبز بلوچاں پہ کجا درگیتکگ پہ وتا؟ اے لبز ءَ چہ ما دراصل وتی تحقیق ءِ بن ہشت ءَ ایر کنیں۔ گلیں چاروکاں، انچو کہ ما پیسرا گوشتگ کہ لبز بلوچ آ درستکا چہ لبز بیلوس ءَ چہ۔ بیلوس لبز تبدیل بوتا بلوس تہا۔ بلوس لبز تبدیل بیتا بلوش تہا۔ بلوش فارسی گالوار تہا بلوچ بیتا۔ لبز بلوچ چہ بیلوس ءَ چہ درتکگ۔ ایشی مطلب و معنی چی انت؟ گلیں چاروکاں، بلوچ راج ءِ بن و بے سرپد بئیگ واسطہ ضروری انت کہ ما اکیڈمک ریسرچ، بزاں نیٹیو تھیوری، آرین تھیوری اور سیمیٹک تھیوری ءَ او بلوچ راج ءِ ہسٹوریکل میموریزاں درستاں یکیں جاہ ءَ بکن انت ءُ بچار انت۔ اگر انفرادی صورت ءَ ما چارنے تو چیز مئے سمجھ ءَ نہ ایت۔ اگر ما اجتماعی صورت ءَ چارنے تو گپ بالکل آسان و واضح انت۔ مئے گوشگ مطلب ایش انت کہ دراہیں تھیوریاں کہ ہور کنیں، آئی ءِ اجتماعی منظر چوش جوڑ بی کہ بلوچ راج ءِ ٹاہینگ واسطہ چار بنیادی سرزمینانی مردمانی کردار دیما کئیت انت۔ یکے مکران، دومی میڈیا، سیمی بیبلونیا اور چارمی یمن۔ گلیں چاروکاں، مکران کہ آئی قدیمی نام مگان، ماکا، ماکانیا بیتگ۔ میڈیا ءِ سلطنت، انچو کہ ما پیسرا گوشتگ ات، بحیرہ کیپسین ءِ جنوب علاقہ آنی سرا مشتمل بیتگ۔ بیبلونیا جنوبی عراق ءِ نام انت۔ یمن، ہرچی کہ شما زان ات کہ موجودہ سلطنت یمن گوشگ بیت۔ نی بیا چاریں کہ ادے آبادیں قدیمی مردمانی درمیان ءَ وت متانا کو سیادی ءِ، وارثی ءِ، رشتہ داری ءِ بیتگ یا نہ بیتگ۔ گوں چاروکاں، چو ما شمارا پیسرا گوشتگ ات کہ ما بایدیں بندیک یک سرے بگریں و دیما بریں۔ چیز کہ ہڑیت، آئی گیشینگ واسطہ ضروری انت کہ بندیک یک سرے مردم بہ بیت۔ تو آ سر انت بلوچانی وتی کلیم، آنی سومیٹک بیگ ءِ دعوی۔ طوفان نوح ءَ چہ رند اس نوح علیہ السلام ءِ گونا بچتگیں، طوفان ءَ چہ بچتگیں مردم دنیا ءِ مختلف ہنداں آباد بیتنت۔ حضرت نوح علیہ السلام ءِ، انچو کہ ما پیسرا گوشتگ، سئے چک اتنت، یکے سام، یکے حام، یکے یافث۔ یافث یورپی علاقہ آنی توکا جہمنند بیت، حام افریقن ملکانی توکا جہمنند بیت اور سام موجودہ ایں مشرق وسطی علاقہ توکا آباد بیت۔ سام ءِ سئے بچک و یک جنکے بیتگ انت۔ بچکانی نام ایلام، اسور و ارپاکشد بیتگ۔ قدیم داستان تہا لکھتگ کہ جاپس ءِ ہپت چک بیتگ انت۔ آیانی توکا یکے نام مدائی بیتگ۔ مدائی ءَ سام بن نوح ءِ جنک ءَ گوں سیر کتگ۔ مدائی سیر ءَ چہ رند وتی پتی سرزمین ءَ نشتگ۔ آ وتی ناکو سام بن نوح ءِ علاقہ ءَ آباد بیتگ۔ تاریخ دان گوشنت کہ سام بن نوح ءِ چک ارپاکشد ءِ بچک ءِ نام کنان بیتگ۔ و مدائی ءَ کہ جنکے بیتگ، آئی نام میلاخ بیتگ۔ میلاخ بنت مدائی ءِ سیر گوں کنان بن ارپاکشد ءَ گوں بیتگ۔ گلیں چاروکاں، سام بن نوح ءِ چک ارپاکشد بیبل و نینوا ءِ جنوبی علاقہ کلدانیا ءَ نندوک بیتگ۔ ارپاکشد ءَ اور ءِ شہر تعمیر کتگ اور اودا زیگوراٹ ٹاہینتگ انت۔ زیگوراٹ بزاں مذہبی عبادت جاہ۔ گلیں چاروکاں، کنان بن ارپاشد ءِ چک ءِ نام ایبر بیتگ۔ ایبر تاریخ ءِ تہا ہست ابراہیم علیہ السلام ءِ بن پیرک انت۔ و بلوچ ہم دعوی کننت کہ آ کلدانیانی اولاد انت، کلدانیا ءِ مردمانی بن ہشت ارپاکشد انت و ارپاکشد ءِ چک کنان، کنان ءِ چک ایبر انت۔ مدائی ءِ چک ءُ اولاد کہ یک نیمگا آ سام، جنکا چہ سام ءِ چک انت و پتا چہ یاپس ءِ۔ انا، مدائی چک ءُ اولاد کہ آ ہم حضرت نوح علیہ السلام ءِ چک ءُ اولاد انت، آئی ءَ چہ میدیا ءِ قوم پیدا بیتگ۔ گلیں چاروکاں، ادا یک سوالے ما حل کت کہ مید اور کلدانیا ءِ مردمانی وت ماتان سیادی وارسی چے بیتگ۔ ادا ما زیدیں یک بریکے، بریک ءَ چہ رند کسو ءَ دیما بریں۔